بلوچستان ءِ شہر کوئٹہ ءَ چہ ٹالوکی سائیکل ءِ گوما سفر کنوکیں قاضی امان اللہ بلوچ 168 کلاکانی سفر کنگ ءَ پد پسنی ءَ سر بوتگ۔ مارشت ایسوسی ایشن ءِ چیردستی ءَ چاگرد ءِ تہا وتکشی ءِ ویلانی ہلاپ ءَ آگاہی مہم ءِ درگت ءَ کوئٹہ شہر ءَ چہ ٹالوکی سائیکل ءِ گوما سفر کنوکیں قاضی امان اللہ بلوچ ءِ بنیادی سیادی چہ تربت ءَ انت۔ قاضی امان اللہ بلوچ ءِ گوشگ انت کہ چاگرد ءِ تہا وتکشی ءِ ویلانی دارگ المی انت۔ مئے یوتھ ءِ توکا جو استیں بے روزگاری یک ریزنے بوت کنت ایں، و خودکشی ءِ، مطلب سموکنگ ایڈکشن ءِ۔ مئے جو استیں تعلیم استیں، یوتھ ءَ را صرف ڈگری دیگا ایں، آئی ءَ را نہ اسکلفل بنائینگا ایں یا تو آئی ءَ را ہنرمند جوڑ کنگا ایں۔ تو ما ہمے لوٹاں کہ یوتھ تعلیم ءِ ساتھ ساتھ ہنر بھی سکھی۔ اگر مرچی نوجوان ڈیجیٹل یا موبائل ءِ گوما ہمگرنچ آں، تو آہاں لوٹی آ موبائل آن لائن ءَ وتی ٹائم ءِ ساتھ ساتھ آ وتی کار سکت کننتی۔ ما چاراں تئی بنگلہ دیش ءِ 87% اسٹوڈنٹ وتی آن لائن جاب ءَ وتی خرچہ ءَ جیب خرچی ءَ وت کشیتیں۔ ما لوٹاں کہ ہمے وڑا مئے ہم یوتھ ہمے کلچر ءَ فالو بکناں کہ آ موبائل ءِ ساتھ ساتھ وتی روزگار ءَ ہم بکشاں۔ چیوسے کہ انوگیں مہنگائی ءِ دور ءِ توکا اگر مات و پت زیادہ زیادہ وتی چکا را ماسٹر تک سپورٹ کت کناں و دیما سپورٹ کت نہ کناں۔ اگر ما بچاراں جاب مارکیٹ ءَ، جاب مارکیٹ ءَ سالے اگر بچاراں دو جاب اناؤنس بی، لیکن یونیورسٹی میں ہمینچو باز آں کہ آ تھاؤزنڈانی شکل ءَ، تھاؤزنڈانی نمبر ءَ مئے طالب علم فارغ کناں، ڈگری ہولڈر جوڑ کننتیں۔ سفر ما شروع کتا چونیا کوئٹہ ءَ، پشنبے روچا 8:30 ءَ ما شروع کتا۔ پدا ما شتگاں کلات ءَ، کلات ءِ مردم مارا شر رسپانس داتا۔ ما کلات ءِ یوتھ ءِ گوما ہم ہمگرنچی کسان خیالے کتگ۔ ایشی ءَ بعد کزدار ءَ شتاں، کزدار ءَ ما شپ ءِ 8:30 ءَ سر بوتاں، 164 کلومیٹر ءَ۔ ایشی ءَ چہ باوجود پدا بھی شپ ءِ 2 ءَ تک ما کزدار ءِ یوتھ ءِ گوما یک شریں سیشنے کتگ۔ ہمے بارہ ءَ سوسائٹی ءِ پرابلم یا سوشل ایشوانی بارہ ءَ ما سب گپ جتگ۔ آہاں بھی ای بارہ ءَ مارے تو مارا باز سپورٹ کو۔ پدا ایشی ءَ چہ بعد شتاں وڈھ یونیورسٹی ءَ، وڈھ یونیورسٹی ءَ ہم مئے باز دلبڈی کو۔ مارا اودا لائبریری ءَ برتی، ہمے لائبریری کہ اسٹوڈنٹاں وت بنائینتا و پالو کولو ءَ ایشی ءَ را بک ڈونیٹ کتا بلوچستان توکا۔ ما ادا ہم شتاں۔ ایشی ءَ چہ علاوہ ما شتاں بیلہ ءَ، بیلہ ءَ مارا جوانیں سپورٹے دا، باز جوانیں۔ اودا کلچر پروگرام شپا بوگا، پوریں شپا ما یوتھ ءِ گوما سیشن بھی کتگا و پد صبح ہم ما کاکا گارڈن ءَ شتا تاں، اودا بھی سیشن کتگا ہمے مینٹل ہیلتھ ءِ برا۔ و کاکا گارڈن ءَ ہم ما یک چیزے شمارا گوشیں، بیلہ ءِ توکا اودا ڈیجیٹل پروگرام یوتھ ءِ توکا، مطلب آن لائن آناں سکھائینگ بوگا، اسکل پروموٹ بوگا ایں۔ تو مئے کیمپین ءِ یک مزنیں ریزنے بوتا ہمے کہ بیلہ ءِ توکا ما دیتا کہ انکریجنگ گپے کہ یوتھ ءَ را اسکلفل سکھائینگ ایں۔ ایشی ءَ چہ پیسر مئے استیں مارشت ایسوسی ایشن ءَ روڈ سیفٹی کہ ما کتگ ءَ، مئے بیاتی ایکسیڈنٹ بوتگ ءَ، منی دوست کزن ہم ایکسیڈنٹ بوتگ ءَ مئے فیملی ءِ توکا۔ تو ما چارے ای روڈ سیفٹی اور رف ڈرائیونگ سکیں بلاہیں مسئلہ۔ ایکسیڈنٹ اود یک مزنیں گپے نہ ایں، چوسے کہ رف ڈرائیونگ یکا دومی ءَ را کاؤنٹر کنتیں، کراس جنگ ایں، گورنمنٹ مطلب ہچ رولز و ریگولیشن نیستیں۔ تو ایون ڈرائیونگ باز قوم ءَ را، باز فیملی ءَ را نقصان داتا و دیاگا ایں۔ بدقسمتی ایں کہ مئے تنگری گورنمنٹ، حاضر گورنمنٹ ای بارہ ءَ ہچ ایکشن نہ زرتگی۔ بلوچستان خاصکر مکران ءِ تہا وتکشی ءِ ویلانی ہلاپ ءَ اے آگہی مہم ءِ گڈی منزل تربت ایں۔ زانگ بہ بیت کہ مکران ءِ تہا وتکشی ءِ ویلانی تہا گیشی اتکگ۔ وتکشی ءِ ویلانی ہلاپ ءَ بوؤکیں اے وڑیں سائیکلنگ آگہی مہم نوکیں پدریچ ءِ تہا زندگ بوگ ءُ پہ وتی راج ءَ کار کنگ ءِ سکین ءَ داں۔ ساجد نور، وش۔